الأبصار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أتخذناهم سخريا أم زاغت عنهم الأبصار إن ذلك لحق تخاصم أهل النار قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار. قال إنما العلم عند الله. أعوذ بالله من الشيطان الرجيم قال إنما العلم عند الله وأبلغكم ما أرسلت به ولكني أراكم قوما تجهلون فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا وأبلغكم ما أرسلت به ولكني أراكم قوما تجهلون فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا حسبك. এই পর্যায়ে আপনাদের সামনে তেলাওয়াত নিয়ে আসেন আরিফুল ইসলাম ফুয়াদ, পিতা ফারিকুল ইসলাম হুকন।